ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى خەيرلىك بولسۇن. مەن ئىستانبۇلدىكى دوستۇڭلار ئابدۇلئەزىز بەشتوغراق سىلەرگە رامىزاننىڭكى ئاخىرقى كۈنلىرىدە ئاللاھنىڭكى جەننەت سالامىنى يوللايمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك قېرىنداشلار، بىز رامىزاندا باشلىغان مۇنۇ كىتابىمىز، قولىمىزدىكى قەدەر رىسالىسى ۋە شەرھى، ھەسەن ئەل بەسرىنىڭ قەدەر رىسالىسىنى مۇستافا ئىسلام ئوغلى ئۇستازنىڭكى شەرھىسى. ئۇندىن كېيىن بۇنى ھېيتاخۇن قېرىندىشىمىز تەرجىمە قىلغان ئۇيغۇرچىگە. مۇشۇ كىتابنى بىرگە ئۆگىنىۋاتقان، ئالدىنقى سائەتتە قەدەرگە مۇناسىۋەتلىك رىۋايەتلەرنىڭكى، ھەدىسلەرنىڭكى قۇرئانغا سېلىنىشى دېگەننى ئۆگىنىپ ئۆتتۇق ۋە قەدەر ۋە تەقدىرنى چۈشىنىشنىڭ ئەھمىيىتى ھەققىدە مەزمۇنلارنى ئۆگەندۇق. يەنە بۈگۈن يېڭى مەزمۇن، ئاللاھ ئازدۇرمايدۇ، ئىنسان ئۆزى ئازىدۇ دېگەنگە مۇناسىۋەتلىك تېمىلارنى ئۆگىنىمىز. تېكىستنىڭ ئەرەبچىسىنى ئۆزۈڭلار كۆرۈۋېلىڭلار، ئۇيغۇرچە تەرجىمىسى. ئى مۆمىنلەرنىڭ ئەمىرى، مانا بۇ ئاللاھ سۆزلىگەن كىتاب. ئاللاھتىنمۇ بەكرەك توغرا سۆزلەيدىغان كىم بار؟ ئۇ ئاللاھكى تەقدىر قىلدى ۋە ھىدايەت بەردى. ئەئلا، 3-ئايەت. ئەمما تەقدىر قىلدى ۋە ئازدۇردى دېمىدى. شۈبھىسىزكى، ئاللاھ بەندىلىرىگە بۇنى بايان قىلىپ بەرگەن بولۇپ، ھەرگىزمۇ ئۇلارنى دىنلىرىدا ئارىسالدىلىقتا، شەك-شۈبھىدە ۋە گۇماندا تاشلاپ قويمىغان. ھەتتا ئاللاھ ئېيتقىنكى، ئەگەر ئازسام، ئازغۇنلۇقۇمنىڭ زىيىنى ئۆزەمگىدۇر، ئەگەر ھىدايەت تاپسام، بۇ رەببىمنىڭ ماڭا ۋەھىي قىلغان قۇرئاننىڭ سەۋەبىدىندۇر. سەبە، 50-ئايەت. دېيىش ئارقىلىق ھىدايەتنى زاتىغا، زالالەتنى رەسۇلىغا، يەنى ئازغۇچىنىڭ ئۆزىگە يۈكلىگەن. ئى مۆمىنلەرنىڭ ئەمىرى، ئېزىپ كېتىشنى مۇھەممەد ئەلەيھىسسالامدىن سادىر بولۇش ئېھتىماللىقىغا رازى بولىسەنيۇ، نېمە ئۈچۈن ئوخشاش ئەھۋالنىڭ بىزلەردىنمۇ سادىر بولۇش ئېھتىماللىقىنى قوبۇل قىلمايسەن؟ جانابى ئاللاھ توغرا يولنى كۆرسىتىشكە شەك-شۈبھىسىز بىز مەسئۇلمىز. يەنى لەيل، 12-ئايەتتە دېدى. ئەمما ئازدۇرۇشقا بىز مەسئۇلمىز دېمىدى. ئى ئەمىرۇل مۆمىنۇن، ئاللاھنىڭ كىتابىغا غادىيىپ قاراشتىن ھەزەر ئەيلە. ئۇنىڭ كۆرسەتمىسىگە رىئايە قىلغىن. ئۇنى ئۆز تەۋىلىدىن چىقىرىپ بۇرمىلىما، ئۆزگەرتمە. جانابى ئاللاھنىڭ بەندىلىرىگە كۆرۈنۈشتە بىر ئىشتىن چەكلەپ، ئاندىن كېيىن ئۇ ئىشنى خۇپىيانە تەقدىر قىلىشى مۇمكىن ئەمەس. ناۋادا ئەھۋال شۇنداق بولسا ئىدى، خالىغىنىڭلارنى قىلىڭلار. فۇسسىلەت، 40-ئايەتكە دېمەستىن، بەلكى مەن سىلەر ئۈچۈن تەقدىر قىلغانلىرىمنى قىلىڭلار دېگەن بولاتتى. يەنە خالىغان ئادەم ئىمان ئېيتسۇن، خالىغان ئادەم كاپىر بولسۇن. كەھف، 29-ئايەتتىكىدەك دېمەستىن، بەلكى دەل ئەكسىچە، كىمنى خالىسام ئۇ ئىمان ئېيتسۇن. بەلكى دەل ئەكسىچە، كىمنى خالىسام ئۇ ئىمان ئېيتسۇن، كىمنى خالىسام ئۇ كاپىر بولسۇن دېگەن بولاتتى. ئاللا، بۇ مەزمۇن تېكىست مۇشۇ ئىكەن، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى بۇنىڭ شەرھىسى. ئاللا ئازدۇرمايدۇ، ئىنسان ئۆزى ئازىدۇ. ئەل بەسرى ھىدايەت ۋە زالالەت مەسىلىسىدىمۇ قۇرئان بىلەن بەرپا بولغان بىر ئەقىل، ئىدراك بىلەن گەپ قىلىدۇ. ھىدايەت ئاللاھنىڭ يول كۆرسىتىشىدۇر. زالالەت بۇ يول كۆرسىتىشكە ئىشەنمەسلىك ۋە بويۇن ئەگمەسلىكتۇر. ئاللاھ بەندىلەرگە ئاتا قىلغان فىترەت، يەنى خاراكتېر ۋە ئەقىل بىلەن بىللە ئەۋەتكەن پەيغەمبەرلەر ۋە نازىل قىلغان ۋەھىيلىرى ئارقىلىق يول كۆرسەتكەن. ئاللا ئەۋەتكەن نەبىيلەر، دەپ ئۆزگەرتسەك بولىدۇ، پەيغەمبەرنى چىقىرىۋېتىپ. ئاللاھ يۇقىرىقىدەك ۋاسىتىلار ئارقىلىق بىر توغرا يولغا يېتەكلەۋاتقان تۇرسا، ئىنسان قانداق قىلىپ توغرا يولدىن ئېزىشنى ئاللاھقا ئارتىپ قويىدۇ؟ بۇنداق قىلغانلىق ئەل-ھادى، ھىدايەت قىلغۇچى بولغان ئاللاھقا بۆھتان چاپلىغانلىقتىن باشقا نەرسە ئەمەس. ئەل-بەسرى سۆزنىڭ دەل بۇ يېرىگە كەلگەندە، ئىنتايىن ئورۇنلۇق قىلىپ، سەبە سۈرىسىنىڭ 50-ئايىتىنى شاھىت قىلىپ كۆرسىتىدۇ. بۇ ئايەت ھىدايەتنىڭ ئاللاھ تەرىپىدىن، ئازغۇنلۇقنىڭ بەندە تەرىپىدىن بولىدىغانلىقىنى يارقىن گەۋدىلەندۈرۈپ بېرىدۇ. ئايەتتىكى كەسكىنلىك شۇكى، ئايەت ئىنسانلار ئىچىدە ئازغۇنلۇقتىن ئەڭ يىراق بولغان پەيغەمبەرلەرنىڭ ئىچىدىن ئالەملەرگە رەھمەت سۈپىتىدە ئەۋەتىلگەن ھەزرىتى پەيغەمبەرگە، ئەگەر ئازسام، ئازغۇنلۇقۇمنىڭ زىيىنى ئۆزۈمگىدۇر، دېگىن دەيدۇ. قۇرئان بۇ ھەقىقەتنى ئېلان قىلىش ئۈچۈن بۇنىڭدىنمۇ كۈچلۈك تەسىرگە ئىگە يەنە نېمە دېسۇن؟ ئەگەر مەن ئازغان بولسام دېيىش تەلەپ قىلىنغان كىشى پەيغەمبەرلىك زەنجىرىنىڭ، يەنى نەبىيلىك زەنجىرىنىڭ ئەڭ ئاخىرقى ھالقىسى ئىدى. پۈتۈن ئىنسانىيەت ئازغان تەقدىردىمۇ ئۇ ھەرگىزمۇ ئازمايدۇ. لېكىن ئايەت، مەسىلەن، شۇنداق ئەھۋال يۈز بەرسەگە ئوخشاش، بىزنى تەپەككۇرغا ۋە ئويلىنىشقا چاقىرىدۇ. مەزمۇن جەھەتتىن ئېيتىدۇكى، شۇنداق ئەھۋال يۈز بەردى دەپ پەرەز قىلغان تەقدىردىمۇ، ئەي ئىنسانلار، سىلەر ئاللاھنىڭ پەيغەمبىرى باردۇر بىر ھېكمىتى دېمەڭلار. بۇنداق ئەھۋال ئاستىدىمۇ ھەرگىز ئازغۇنلۇقنى ئاللاھقا ئارتىپ قويۇپ، ئاللاھ ئىنساننى ئازدۇرۇۋەتكەنلىك بۆھتىنىنى ئۇنىڭغا ھەرگىز چاپلاپ سالماڭلار. سوئال: ئاللاھنىڭ ھىدايىتىنى قانداق چۈشىنىش كېرەك؟ جاۋاب: تۆۋەندىكى ئايەتلەر بۇ سوئالنىڭ جاۋابىدۇر. رەببىمىز شۇنداق زاتتۇركى، ھەممە نەرسىگە ئۆزىگە مۇناسىپ شەكىل ئاتا قىلدى. ئاندىن ئۇلارنى يارىتىلىش مەقسىتىگە يۈزلەندۈردى. تاھا، 50-ئايەت. شۈبھىسىزكى، ئۇنىڭغا، يەنى ئىنسانغا بىز ئەلچىلەر ئەۋەتىش بىلەن ياخشى، يامان يولنى كۆرسەتتۇق. ھەدەينا. ئىمان ئېيتقان ياكى ئىنكار قىلغان بىرى بولۇشنى ئۆز ئىختىيارلىقىغا تاپشۇردۇق. ئىنسان، 3-ئايەت. ئاللا سىلەرنى خەلق ئەتتى. ئاراڭلاردا مۆمىنلەرمۇ بار، كاپىرلارمۇ بار. تەغابۇن، 2-ئايەت. ئاللاھنىڭ خەلق ئېتىشى، يارىتىشى، ئاللاھنىڭ بىر شەيئىنى ياراتقانلىقىنى بىلدۈرىدۇ. ئاللاھنىڭ فىترىتى ياراتقان تۈرلەرگە زاۋۇت پروگراممىسىغا ئوخشاش ئىلاھىي پروگرامما يۈكلىشى ۋە يارىتىلىش غايىسى تەيىن قىلىشىدۇر. ئاللاھنىڭ تەۋسىيىسى مەخلۇقاتنى يارىتىلىش مەقسىتىگە ماس ھالغا كەلتۈرۈشىدۇر. ئاللاھنىڭ ھىدايىتى مەۋجۇداتنى يارىتىلىش غايىسىگە مۇناسىپ يولغا يۈزلەندۈرۈشتۇر. بۇ يەردە ھىدايەتنىڭ يۈزلەندۈرۈش بىلەن ئىپادىلىنىشى مەسىلىنىڭ ئەڭ نېگىزلىك نۇقتىسىدۇر. چۈنكى يۈزلەندۈرۈش بىلەن يەتكۈزۈش بىر-بىرىگە ئوخشىمايدۇ. ئىنسانغا ئوخشاش ئىرادىگە ئىگە مەۋجۇداتلار ئۈچۈن ئاللاھنىڭ ھىدايىتى ئۇنى ئىلاھىي بىر ۋاسىتىگە ئولتۇرغۇزۇپ، تاكى جەننەتكىچە ئاپىرىپ قويۇش ئەمەس، ئۇنىڭغا توغرا يولنى كۆرسىتىش. ئۇنى ئاخىرقى ئۇچى جەننەتكە تۇتىشىدىغان بىر يولغا يۈزلەندۈرۈشتۇر. ئۇ يولدا مېڭىش ماڭماسلىقنى ئىرادىلىك مەۋجۇداتنىڭ ئۆز ئىختىيارلىقىغا قويۇپ بېرىشتۇر. بۇ سەۋەبتىن قۇرئاندا نۇرغۇن ئورۇندا تىلغا ئېلىنغان يەھدى مەن يەشا ئىبارىلىك ئايەتلەردە يەشا پېئىلى ئىككى ئىگىنى بىرلىكتە ئىپادىلەپ بېرەلەيدىغان بىر ئورۇنغا قويۇلغان. مەسىلەن، نەھىل سۈرىسىنىڭ 93-ئايىتى بولۇپ، بۇ ناھايىتى ئورۇنلۇق ئورۇنلاشتۇرۇشتۇر. يەشا خالايدىغان، خالىغان، خالايدۇ پېئىلىنىڭ قارىتىلمىسى بولغان ئىككى ئىگىنىڭ بىرسى، خالىغان ياكى ئارزۇ قىلغان ئىنسان. مەن. يەنە بىرسى ئارزۇ قىلغان، ئۈمىد قىلغان ئاللاھ، يوشۇرۇن، ھۇۋە، ئۇ. بۇ ھەقتە تەپسىلىي مەلۇمات ئۈچۈن ھايات كىتابى قۇرئان ناملىق ئەسەرنىڭ 13تە 27دە بېرىلگەن 9-نومۇرلۇق ئىزاھاتقا قاراڭ. يەنى 13-سۈرە 27-ئايەتتە بېرىلگەن 9-نومۇرلۇق ئىزاھاتقا قاراڭ. بۇنىڭغا ئاساسەن، ئاللاھنىڭ ھىدايىتى بۇ ئۇسلۇبتا ئىپادىلەنگەن بارچە ئورۇنلاردىكى توغرا مەنا، ئاللاھ خالىغىنىنى، يەنى تاللىغىنىنى ھىدايەتكە ئېرىشتۈرىدۇ، بولمايدۇ. چۈنكى بۇ يەشا پېئلىنىڭ ئىككى ئىگىنى كۆرسەتكەن ئىككى كۆزدىن بىرنى قويۇۋەتكەنلىك بولىدۇ. يەشا پېئلىنىڭ ئىككى ئىگىنى كۆرسەتكەنلىكى نەزەرگە ئېلىنغان ھالدا قىلىنغان تەرجىمىسى مۇنداق بولىدۇ. نىجات تېپىشنى ئارزۇ قىلغان كىشىگە ئاللا ھىدايەت ئاتا قىلىدۇ. بۇنى تېخىمۇ يارقىن ئىپادە ئىكەن. ئۇنداقتا قۇرئاندىكى يۇزىللۇ مەن يەشا، يەنى يۇدىللۇ مەن يەشا ئىبارىسى تىلغا ئېلىنغان ئايەتلەرنى قانداق چۈشىنىمىز؟ جاۋاب: بۇنى ھەرگىزمۇ ئاللا خالىغىنىنى ئازدۇرىدۇ، گۇمراھ قىلىدۇ دەپ چۈشەنمەيمىز. چۈنكى ئاللاھنىڭ مۇراد مەقسىتى بەندىلىرىنى ئازدۇرۇش ئەمەس، ئەكسىچە توغرا يولغا يۈزلەندۈرۈشتۇر. ئىچىدە يەھدى مەن يەشا ئىبارىسى بولغان ئايەتلەردە يەشا پېئلى ئىككى ئىگىنى بىرلىكتە ئىپادىلەپ بېرەلەيدىغان بىر ئۇسلۇبتا ئورۇنلاشتۇرۇلغان. بۇ ئايەتلەر ئىپادىلىگەن ھەقىقەت شۇكى، ئاللا ئېزىشنى خالىغان كىشىنىڭ ئېزىشىغا رۇخسەت قىلىدۇ. چۈنكى ئاللا كىمنى گۇمراھ قىلىدىغانلىقىنى، ئېزىشىغا رۇخسەت قىلىدىغانلىقىنى قۇرئاندا بايان قىلغان. يەنى ئاللا يولدىن چىققانلاردىن باشقىسىنى ئازدۇرمايدۇ. بەقەرە، 26-ئايەت. تۆۋەندىكى ئايەت يەشا پېئلىنىڭ ئىككى ئىگىنى بىرلىكتە ئىپادىلەپ بېرىدىغانلىقىنىڭ ئەڭ تىپىك دەلىلى بولغان ئايەتلەردىن بىرى. ئاللا ئېزىشنى خالىغان كىشىنى گۇمراھ قىلىدۇ، تەۋبە قىلغانلارنى ھىدايەت قىلىدۇ دېگەن. دېگىن، يەنى رەئد، 27-ئايەت. ئاللاھنىڭ ھىدايىتى ۋە زالالىتى مەسىلىسى ساھابە دەۋرىدە توغرا چۈشىنىلگەن ئىدى. شۇڭا بۇ ھەقتە ھېچقانداق مۇنازىرە بولمىغان. بىراق ئەمەۋىيلەرنىڭ قەدەرچىلىكنى دۆلەت ئىدېئولوگىيىسى قىلىۋېلىشىدىن كېيىن كىشىلەرنىڭ زېھنىدە قايمۇقۇش پەيدا بولدى. قۇرئاندا ئېنىق كۆرسىتىلگەن بۇ ئاساسلىق ھەقىقەت زۇلۇم سىياسىتى بىلەن تەڭ غۇۋالاشتى. زېھىنلاردا مۈجمەللىك پەيدا بولدى. رىسالە يېزىلغان ۋاقىت رەسۇلۇللانىڭ ۋاپاتىغا تېخى ئەمدىلا 55-60 يىل بولغان بىر مەزگىل ئىدى. رىسالىنىڭ ئاپتورى دەل بۇ زېھنىي مۈجمەللىكنى ئايدىڭلاشتۇرۇشنى مەقسەت قىلغان. ھەسەن ئەل بەسرىنىڭ رەھبىرى قۇرئان ئىدى. ئۇنىڭغا قارشى چىققۇچىلار قۇرئاننىڭ ئۆزلىرىنى قوللىمايۋاتقانلىقىنى تونۇپ يېتىپ، ئىنتايىن خەتەرلىك بىر ئۇسلۇبقا مۇراجىئەت قىلدى. ئۆزلىرىنىڭ جاھىلىيەت چۈشەنچىلىرىنى رىۋايەت ئەدەبىياتىنىڭ ئۆشنىسىگە ئاتىپ، ئۈممەتنىڭ ئەقىدە دەرياسىنى لېيىتتى. ئاللا مەجبۇر قىلغان نەرسىنى جاۋابكارلىققا تارتمايدۇ، تەكلىپ قىلغان نەرسىگە مەجبۇرلىمايدۇ. قەدىرلىك قېرىنداشلار، قولۇمدا ئوقۇۋاتقان بۇ كىتاب قەدەر رىسالىسى، ھەسەن ئەل بەسرىنىڭ قەدەر رىسالىسى ۋە مۇستافا ئىسلامئوغلۇنىڭ شەرھى. ئاللا مەجبۇر قىلغان نەرسىنى جاۋابكارلىققا تارتمايدۇ، تەكلىپ قىلغان نەرسىگە مەجبۇرلىمايدۇ. ئاللا بىر شەيئىنى ئايىتى بىلەن چەكلەپ، لەۋھۇل مەھپۇزدا ئۇ شەيئىنى بەندىلەر ئۈچۈن قازايى قەدەر قىلمايدۇ. بۇ ئاللاھقا قىلىنغان ئەڭ چوڭ بوھتاندۇر. ئاللا بەندىلىرىگە تۇزاق قۇرمايدۇ. ئاللا بەندىلىرىنى بىر ئىشقا مەجبۇرلىغان بولسا، ئۇ ئىش سەۋەبىدىن بەندىلىرىنى جاۋابكارلىققا تارتمايدۇ. ئەگەر مەسئۇل قىلغان بولسا، ئۇلارنى ئۇ ئىشقا مەجبۇرلىمايدۇ. بۇلارنىڭ ھەر ئىككىلىسى ئاللا ئۈچۈن جائىز بولمايدىغان تەكلىفى ما لا يۇتاق، قۇربى يەتمەيدىغان ئىشلار قاتارىدىندۇر. ئاللاھنىڭ خالىغىنىڭلارنى قىلىڭلار دېيىشى ئىنساننىڭ ئىرادە قىلىشىنىڭ ئەسلىدە ئاللاھنىڭ قازايى قەدەرى ئىكەنلىكىنى كۆرسىتىدۇ. ئاللاھ ئىنسانغا خالاشنى، يەنى تاللاشنى ئەمر قىلماقتا. ئىنساننىڭ ئاللاھقا ياق، رەببىم، مەن خالىمايمەن دېگەنلىكىنى تەسەۋۋۇر قىلىپ باقايلى. ئەلۋەتتە، بۇمۇ بىر خالاشتۇر. بۇنداق بولغاندا ئىنسان خالىماسلىقنى تاللىغان بولىدۇ. چۈنكى ئىرادە ئاتا قىلىنغاندىن كېيىن ئىنساننىڭ خالىماسلىقىمۇ ئىرادىسى بىلەن قىلغان تاللىشىدۇر. دېمەك، بۇنىڭدىمۇ ھېسابقا ۋە جاۋابكارلىققا تارتىلىدۇ. مەن خالىمىدىم دېيىش ئارقىلىق قۇتۇلالمايدۇ. ۋاقتى كەلگەندە ئاللاھ ئۇنىڭغا، سەن خالىماسلىقنى تاللىۋالدىڭ، كەل، تاللىشىڭنىڭ ھېسابىنى بەر، دەيدۇ. قۇرئان نۇرغۇن ئايىتىدە خالاش، تاللاش پېئىلىنى ئىنسانغا نىسبەت قىلىدۇ. سىلەردىن ياخشىلىقتا ئالدىغا ئۆتۈپ كېتىشنى ياكى ئارقىدا قېلىشنى خالىغان ئادەمنى ئاگاھلاندۇرۇش ئۈچۈن. مۇددەسسىر، 37-ئايەت. تۆۋەندىكى ئايەت ئىنساننىڭ ئاقىۋىتىنىڭ ئۆزىنىڭ ئىختىيارىي تاللىشى بىلەن مۇناسىۋەت ئىكەنلىكىنى بايان قىلىدۇ. روھىنى پاك قىلغان ئادەم چوقۇم مۇرادىغا، يەنى بەخت-سائادەتكە يېتىدۇ. نەپسىنى كۇپرى ۋە فىسقى فۇجۇر بىلەن چىرىتكەن ئادەم چوقۇم نائۈمىد بولىدۇ ياكى زىيان تارتىدۇ. شەمس سۈرىسى، 9-، 10-ئايەت. تۆۋەندىكى ئايەتتە بەندىنىڭ مۇئامىلىسىگە قارىتا ئاللاھنىڭ بەندىگە تۇتقان مۇئامىلىسى كۆرسىتىپ ئۆتۈلگەن. ئۇلار ئاللاھنى ئۇنتۇتتى، يەنى ئاللاھنىڭ تائىتىنى تەرك ئەتتى. ئاللاھمۇ ئۇلارنى ئۇنتۇتتى. تەۋبە، 67-ئايەت. ئاللاھ ھىدايەت قىلىپ توغرا يولغا يېتەكلەيدۇ. بىراق بەندىلەر ئازسا، ئاللاھ ئازدۇرغانلىقى ئۈچۈن ئەمەس، ئۆز تاللىشى نەتىجىسىدە ئازغان بولىدۇ. سەمۇدقا توغرا يولنى كۆرسەتتۇق. ئۇلار ھىدايەتتىن كورلۇق، يەنى گۇمراھلىقنى ئارتۇق بىلدى. فۇسسىلەت، 17-ئايەت. ئۇلار جامائەلەردىن ئەلچىلەرنى ئىنكار قىلمىغان بىرىمۇ يوق. شۇنىڭ ئۈچۈن ئۇلارغا مېنىڭ ئازابىم تېگىشلىك بولدى. ساد، 14-ئايەت. ئىنسان ئىرادىسىنى مونوپول قىلىۋالىدىغان قەدەر چۈشەنچىسى ئىنساننى تاللاش ئەركىنلىكىدىن مەھرۇم قىلىش مەنىسىنى ئىپادىلەيدۇ. بۇنداق قىلىش ھېساب كۈنىنىڭ مەۋجۇدىيەت سەۋەبى بولغان ئىلاھىي ئىمتىھاندىن ئىبارەت ھەقىقىتىنى ئىنكار قىلغانلىقتۇر. بۇنداق قىلغان كىشى ياخشى بىلەن ياماننى باپباراۋەر كۆرگەن بولىدۇ. ئاللا ئۇنداق قىلىشتىن پاكتۇر. ئۆزىنىڭ يامان ئەمىلى چىرايلىق كۆرسىتىلگەن، شۇنىڭ بىلەن ئۇنى ياخشىلىق ھېسابلىغان كىشى، يەنى ھىدايەت تاپقان كىشى بىلەن ئوخشاشمۇ؟ فاتىر، 8-ئايەت. قەدىرلىك قېرىنداشلار، ئاللا ئازدۇرمايدۇ، ئىنسان ئۆزى ئازىدۇ دېگەن مەزمۇن بىلەن، ئاللا مەجبۇر قىلغان نەرسىنى جاۋابكارلىققا تارتمايدۇ، تەكلىپ قىلغان نەرسىگە مەجبۇرلىمايدۇ دېگەن مەزمۇننى بىرلىكتە ئۆگەندۇق. ئەمدى يەنە بىر قانچە مەزمۇننى بىرلىكتە كۆرۈپ، بۈگۈنكى ئۆگىنىشىمىزنى مۇشۇ يەردە ئاياغلاشتۇرىمىز، قەدىرلىك قېرىنداشلار. تېكىستنىڭ تەرجىمىسىنى ئوقۇي. 223-بەت. جانابى ئاللاھ ئېيتىدۇكى، ئاللاھنىڭ ئەمرى ئەزەلدىنلا بېكىتىلىپ كەتكەن ئۆزگەرمەس ھۆكۈمدۇر. ئەھزاب، 38-ئايەت. چۈنكى ئۇنىڭ ئەمرى قەدەردۇر، قەدىرى ئەمرىدۇر. ئاللا يامانلىق ۋە ھاياسىزلىققا بۇيرۇمايدۇ. مۇنداق دېگەن قەۋمنى ئاللا شۇ سۆزلىرى بىلەن قامچىلايدۇ. ئۇلار ئاتا-بوۋىلىرىمىزنىڭ مۇشۇنداق قىلغانلىقىنى كۆرگەن ئىدۇق. ئاللا بىزنىمۇ شۇنداق قىلىشقا بۇيرۇغان، دەيدۇ. ئېيتقىنكى، ئاللا بەندىلىرىنى ھەقىقەتەن يامان ئىشقا بۇيرۇمايدۇ. ئۆزلىرىڭلار بىلمەيدىغان نەرسىلەرنى ئاللا نامىدىن يالغان ئېيتامسىلەر؟ ئەراف، 28-ئايەت. ئاللاھنىڭ كىتابى قاراڭغۇلۇققا نىسبەتەن نۇر، ئۆلۈمگە نىسبەتەن ھاياتتۇر. ئاللاھ بەندىلىرى ئۈچۈن كىتاب ۋە ئەلچىلەردىن باشقا دەلىل قالدۇرمىغان. ھالاك بولىدىغانلار روشەن دەلىل بىلەن ھالاك بولسۇن، ياشايدىغانلارمۇ روشەن دەلىل بىلەن ياشىسۇن. ئەنفال، 42-ئايەت. ئەمدى بۇنىڭ شەرھىسىدە، ئاللانىڭ تەقدىرى ياخشىلىققا بۇيرۇش ۋە يامانلىقتىن توسۇشتۇر. ياخشىلىققا بۇيرۇش ۋە يامانلىقتىن توسۇش ئاللانىڭ تەقدىرىدۇر دېگەن مەزمۇننى ئۆگىنىمىز. ئاللانىڭ ئەمرى تەقدىرى، تەقدىرى ئەمرىدۇر. يەنى، قازائى قەدەر ئاللانىڭ بۇيرۇق ۋە چەكلىمىلىرى بولغان بولىدۇ. تۆۋەندىكى ئايەتكە ئاساسەن، توغرا يولغا، توغرا بولغان ئىشنى قىلىش ئاللانىڭ قەدەرىگە رازى بولغانلىقتۇر. ئېيتقىنكى، رەببىم مېنى ئادىل بولۇشقا بۇيرۇدى. ئەئراف، 29-ئايەت. ئۇنىڭدىن باشقا تۆۋەندىكى بۇ ئايەتكە ئاساسەن، قەبىھ سۆز ھەرىكەتلەردىن، يامان ئىشلاردىن ۋە زۇلۇم قىلىشتىن يىراق تۇرۇش ئاللانىڭ قەدەرىگە رازى بولغانلىقتۇر. ئاللا سىلەرنى قەبىھ سۆز ھەرىكەتلەردىن، يامان ئىشلاردىن ۋە زۇلۇم قىلىشتىن توسىدۇ. نەسىھەتنى قوبۇل قىلسۇن دەپ، ئاللا سىلەرگە پەندى نەسىھەت قىلىدۇ. نەھىل، 90-ئايەت. ئەل بەسرىنىڭ قەدەر رىسالىسىدىن كۆرۈۋالالايمىزكى، ئاللانىڭ قۇدرىتى بىلەن ئىنساننىڭ قۇدرىتىنى بەسلەشتۈرۈش قۇرئان تەربىيەلەپ چىققان ساھابە ۋە تابىئىن نەسلىدىن كېيىن ئوتتۇرىغا چىققان كالامىي بىر بىدئەتتۇر. بەزى ئاتاقلىق كالامچىلارنىڭ ئىنسان ئىرادىسى ئوتتۇرىغا چىقارغان قۇدرەتنى ئىنسانغا چېتىپ قويماسلىق ئۈچۈن قىلمىغان قىلىقلىرى قالمىغان. ئاللا ئىنسانغا ئامانەت قىلغان قۇدرەتنى ئىنكار قىلىدىغان بۇ ئېقىم ئىش ھەرىكەت ئۈستىدە ئىنساننىڭ قۇدرىتى يوقتۇر چۈشەنچىسىگە ئىگە. بۇ ساغلام بولمىغان دۇنيا قاراشنىڭ پەردە ئارقىسىدا ياتقان ھەقىقىي سەۋەب ئىنتايىن بىغۇباردۇر. چۈنكى ئۇلار ئاللانىڭ قۇدرىتىنى ھىمايە قىلىش ھەلەكچىلىكىگە گىرىپتار بولغان. بۇ سەۋەبتىن ئاللانىڭ قۇدرىتىگە داغ تەگمىسۇن دېگەن ئەندىشە بىلەن ئىلاھىي قۇدرەتنى ئاللانىڭ باشقا ھەممە سۈپەتلىرىدىن ئۈستۈن تۇتقان. ئىلاھىي قۇدرەت بىلەن مۇناسىۋەتلىك بولغان ئەسما، ئاللانىڭ ئىسىم سۈپەتلىرىنى باشقا ئەسمانىڭ ئالدىغا ئۆتكۈزۈش ئۈچۈن ئىككىلەنمىگەن. ئاللانىڭ قۇدرىتىگە داغ يېتىپ قېلىش ئەندىشىسى بىلەن ئالەمنى مالەم قىلىۋەتكەنلەر يالغۇز ئۆزىنىڭلا تەڭپۇڭلۇقىنى يوقىتىپلا قالماي، سۆزلىرىنى مۆتىۋەر ھېسابلاپ ئەگىشىدىغان ئاممىنىڭمۇ ئەقىدە تەڭپۇڭلۇقىنى بۇزۇپ تاشلىغان. بۇنىڭ نەتىجىسىدە ئىلاھىي قۇدرەتنى قۇتقۇزۇۋېلىش مۇسابىقىسى باشلانغان بولۇپ، بىر تەرەپتىن ئاللانىڭ قۇدرىتىنىڭ چەكسىز ئىكەنلىكىنى چىڭ تۇتقاندا، يەنە بىر تەرەپتىن خۇددى قۇدرىتى چەكسىز ئاللا ئۆزىنى ھىمايە قىلىشتىن ئاجىز كەلگەندەك پوزىتسىيەدە بولۇشنىڭ ئەڭ چوڭ زىتلىق ئىكەنلىكى ئەقىلگە كەلمىگەن. قۇدرەتچىلىك دەپ ئاتاشقا بولىدىغان بۇ ھەرىكەتمۇ خۇددى ھەر ئىدېئولوگىيەلىك ھەرىكەتتىكىلەرگە ئوخشاش قۇتۇپلىشىش، نورماللىقتىن چەتنەپ كېتىشنى كەلتۈرۈپ چىقارغان. نورماللىقتىن چەتنىگەن بۇ مۇئامىلە قارشى تەرەپتە ئەكس تەسىر پەيدا قىلىپ، ئۇنى كۈچەيتىۋەتكەن ياكى دۇنياغا ھەددىدىن زىيادە ئەھمىيەت بېرىپ كەتكەنلەرنىڭ ئاخىرەتنى ئۇنتۇشىغا سەۋەب بولغان. بۇ ئەھۋال ئاللا بىلەن ئۇنىڭ قۇدرىتىنىڭ ئەڭ بۈيۈك نامايەندىسى بولغان ئىنساننى قارىمۇ قارشى قىلىپ قويىدىغان دەھشەتلىك ئاقىۋەتنى كەلتۈرۈپ چىقارغان. بۇ خىل چۈشەنچە ئاللانى ئىنسان بىلەن، ئاللانىڭ چەكسىز قۇدرىتىنى ئىنساننىڭ ھۆر ئىرادىسى بىلەن قارىمۇ قارشى نۇقتىغا تىزىپ قويغان. ھالبۇكى، بۇ ئىككى قۇدرەت بىر-بىرىنىڭ زىتى ياكى رەقىبى ئەمەس. چۈنكى ئاللانىڭ قۇدرىتى مۇتلەق، ئىنساننىڭ قۇدرىتى مۇقەييەت، يەنى شەرتكە باغلانغان. ئاللانىڭ قۇدرىتى چەكسىز، ئىنساننىڭ قۇدرىتى چەكلىك. ئاللانىڭ قۇدرىتى ئۆز زاتىدىن، ئىنساننىڭ قۇدرىتى ئاللاھتىندۇر. ئىنسانغا خالاش ۋە ۋۇجۇدقا چىقىرىش قۇدرىتىنى يەنىلا ئاللاھ ئاتا قىلغان بولۇپ، ئىنسان ئاللاھ تەرىپىدىن ئامانەت قىلىنغان بۇ قۇدرەتنى ئىشلەتكەن، ئىشلەتمىگەنلىكىدىن ۋە قانداق ئىشلەتكەنلىكىدىن جاۋابكارلىققا تارتىلىدۇ. ئىنسانغا بېرىلگەن بۇ قۇدرەت ئېتىراپ قىلىنماي تۇرۇپ، ئىنساننى قىلمىش سەۋەبىدىن جاۋابكارلىققا تارتقىلى بولمايدۇ. ئىنسان قىلمىش سەۋەبىدىن جاۋابكارلىققا تارتىلمايدىغان بىر دۇنيادا ياخشى يامان بىلەن، ئادالەت زۇلۇم بىلەن، توغرا خاتا بىلەن، ئىمان كۇفۇر بىلەن، ھەق باتىل بىلەن ئوخشاش دەپ قارىلىدىغان چۈشەنچە ھاكىم بولىدۇ. مانا بۇ ئاللاھقا چاپلانغان ئەڭ ئېغىر بۆھتاندۇر. ئاللاھنىڭ چەكسىز قۇدرىتى ۋە ئىنساننىڭ ئەركىن ئىرادىسى قۇدرەت مەسىلىسىدە قارىمۇقارشى قىلىپ قويۇلغانلىق سەۋەبىدىن، ئىنساننىڭ ئەركىن ھۆر ئىرادىسىدىن سۆز ئېچىش قۇدرەتچىلەرنىڭ ئوۋغىسىنى قاينىتىدىغان، غەزىپىنى كەلتۈرىدىغان بىر ئامىلغا ئايلىنىپ قالغان. مەسىلە تېخى ئۇنىڭلىق بىلەنلا توختاپ قالماي، سۇيىئىستېمال قىلىنىپ، ھېچ مۇناسىۋەتسىز بولغان ئىلاھىي ئىرادە بىلەن ئىنسانىي ئىرادە قارىمۇقارشى قىلىپ قويۇلغان. ئاللاھنىڭ قۇدرىتى دېيىلگەندە ھېچكىم ئېغىز ئاچالمىغانلىقتىن، بۇ نورماللىقتىن چەتنەپ، خۇدىنى يوقىتىپ قويغان جانابلار پۇرسەتنى غەنىيمەت بىلىپ، ئاللاھنىڭ قۇدرىتىنى ھىمايە قىلىش بايرىقى ئاستىدا ھەم ئۆزلىرىنىڭ كالامىي نەزەرىيىسىنى ھىمايە قىلغان، ھەمدە ئۆزلىرىگە قارشى پىكىردىكىلەرنى ئاللاھ نامىدىن قانغۇچە دۇمبالاش ھوقۇقى بارلىقىغا جەزم قىلىشقان. ھەتتا ئۇلارنى ئاللاھنىڭ قۇدرىتىگە مۇش ئاتقۇچىلار قىلىپ كۆرسىتىشتىن تەپ تارتمىغان. مۇبارەك قۇرئاننىڭ ئىپادىسى بىلەن ھەر پىرقە ئۆز دىنى بىلەن ماختىنىدىغان بولغان. لېكىن يوشۇرۇپ قويۇلغان ۋە پارچە-پارچە قىلىۋېتىلگەن يەنىلا ھەقىقەت بولغان ئىدى. ئاللاھنىڭ قۇدرىتىگە داغ تەگمىگەن ئىدى. ئەلۋەتتە، داغ تېگىشى، مەرتىۋىسى چۈشۈپ كېتىشى مۇمكىن ئەمەس. مۇسۇلمانلار ئىچىدە ئاللاھنىڭ قۇدرىتىنى ئېلىپ قاچقان ياكى ئاللاھنىڭ قۇدرىتىدىن شۈبھىلىنىدىغان ھېچكىم يوق. چۈنكى بۇنداق قىلغان كىشىنىڭ ئىسلام بىلەن مۇناسىۋىتى تۈگىگەن بولىدۇ. يۇقىرىدىكى مەسىلىنىڭ بىر تەرىپى، يەنە بىر تەرىپى بولسا شۇدۇركى، يۇقىرىدىكىسى مەسىلىنىڭ بىر تەرىپى. يەنە بىر تەرىپى بولسا شۇدۇركى، ئاللاھ ئۆزىنىڭ قۇدرىتىنى ھىمايە قىلىشقا قادىر. قۇدرىتىگە قارشى كېلىدىغان ھەرقانداق تەھدىتنى قادىر ئىسمى بىلەن بىتچىت قىلىدۇ. ئاللاھنىڭ قۇدرىتىگە جەزمەن ئىمان ئېيتقان بىر كىشىنىڭ، «ئەييۇھەنناس، ياردەم قىلىڭلار، ئاللاھنىڭ قۇدرىتى يوقاپ كېتىۋاتىدۇ» پسىخىكىسى ئىچىدە ئەندىشىگە چۈشۈپ قېلىشى، ئەسلىدە ئۇ كىشىنىڭ ئاللاھنىڭ قۇدرىتىدىن شۈبھىلەنگەنلىكىنى كۆرسىتىپ بېرىدۇ. بىر تەرەپتىن ئاللاھنىڭ قۇدرىتىگە ئىشىنىپ، يەنە بىر تەرەپتىن ئاللاھنى ئۆزىنى ھىمايە قىلىش ۋە مۇداپىئە قىلىشتىن ئاجىز كېلىپ قالغاندەك تۇيغۇدا بولۇشنىڭ جىڭغا ئولتۇرغۇدەك بىر تەرىپى يوق. ئۇ ئوپئوچۇق زىتلىقتۇر. ئەھۋال بۇنداق بولغان تەقدىردە، بۇ يەردىكى ئىلاھىي قۇدرەتنى قوللاپ-قۇۋۋەتلەش، ھىمايە قىلىش قالپىقى ئاستىدا ھىمايە قىلىنغان ئەسلىدە باشقا بىر نەرسىدۇر. يەنى كالام مەزھەپلىرىنىڭ رەقىبلىرىگە قارشى ئۈستۈنلۈكنى ئىگىلەش سەۋداسىدۇر. بۇ كالامىي تالاش-تارتىشلاردا ئاللاھ ۋە ئىسىم-سۈپەتلىرىنى سۇيىئىستېمال قىلىشقا تەمشىلىش مەسىلىنىڭ قوبۇل قىلغىلى بولمايدىغان بىر تەرىپىدۇر. ئاللاھ ۋە سۈپەتلىرىنى قالقان قىلىپ تۇرۇپ، مۇخالىپلىرىنى دۇمبالاشقا ئۇرۇنۇش ئەخلاققا ئۇيغۇن بولمىغاندەك، ئىلمىيلىككىمۇ ئىگە ئەمەس. ئەپسۇسكى، رېئاللىق مانا مۇشۇنداق. ئىسلام كالامىي مەزھەپلىرىنىڭ بۇ قىلمىشى ئىختىلاپ ئەخلاقىنىڭ چىرىكلىشىشى بىلەن نەتىجىلەنگەن. ئۇسۇلىددىن دەپ نام ئالغان كالامنىڭ ئىلىم ئەخلاقىدىن مەھرۇم بولۇشى ئۇنىڭ نابۇت بولۇشىنى كەلتۈرۈپ چىقارغان. چۈنكى ئاللاھ بەرىكىتىنى ۋە ھىمايىسىنى بۇ ئىلىم ئېقىمى ئۈستىدىن كۆتۈرۈۋەتكەن. قەدىرلىك قېرىنداشلار، ئەمدى بىز ئەل قادىر بولغان ئاللاھ كۈچ-قۇدرىتىنى كەلسە-كەلمەس ئىشلەتمەيدۇ دېگەن مەزمۇننى ئۆگىنىدىكەنمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنىڭدىن كېيىن جاھىلىيەت، قەدەرچىلىك چۈشەنچىسى توغرۇلۇق ۋاقتىمىزغا قاراپ باقايلى. يېرىم سائەت بوپتۇ. ئەل قادىر بولغان ئاللاھ كۈچ-قۇدرىتىنى كەلسە-كەلمەس ئىشلەتمەيدۇ. سوئال: ئاللاھنىڭ ھەر شەيئىگە كۈچى يېتىدۇ. بۇنىڭغا ئىمان ئېيتتۇق. ئۇنداقتا ئاللا كۈچىنى ئىشلەتكەندە ئۆزىگە قويغان پىرىنسىپى بارمۇ؟ دېگەن سوئال تۇغۇلۇپتۇ. جاۋاب: قۇرئاننىڭ بىزگە بەرگەن مەلۇماتىغا ئاساسلانغاندا، ئاللا كۈچى يېتىدىغان ھەر ئىشنى قىلمىغان بولۇپ، ئۇ كۈچىنىڭ تىزگىنى ئاستىدا ئەمەس، ئەكسىچە كۈچىنى تىزگىنلەپ تۇرغان زاتتۇر. قۇرئاندا ئادەتتە قىلالايدىغان تۇرۇپ قىلمىغان ئىشلار توغرىسىدا توختالغاندا، ئېھتىماللىقنى بىلدۈرىدىغان لەۋ، يەنى مۇبادا رەۋىشى ئىشلىتىلگەن. مەسىلەن، مۇبادا ئاللا خالىسا ئىدى، ئۇلار، يەنى مۇناپىقلارنى ئاڭلاش ۋە كۆرۈش قۇۋۋىتىدىن مەھرۇم قىلاتتى. ئاللا ھەقىقەتەن ھەر نەرسىگە قادىردۇر. بەقەرە، 20-ئايەت. بۇ ئايەتتە مۇبادا ئاللا خالىسا ئىدى، مەھرۇم قىلاتتى دېگەندىن كېيىن، بۇ يەردە يېزىلمىغان، بىراق جۈملىنىڭ تۈزۈلۈشىدىن چىقىپ تۇرىدىغان بىر جۈملە بار. بىراق ئاللا بۇنى خالىمىدى. شۇنداق. ناۋادا خالىغان بولسا ئىدى، مۇناپىقلارنى ئاڭلاش ۋە كۆرۈش قۇۋۋىتىدىن پۈتۈنلەي مەھرۇم قىلغان بولاتتى ھەم ئېلىپ تاشلىيالايتتى. چۈنكى قادىر ئاللاھنىڭ بۇنىڭغا كۈچى يېتەتتى. بىراق ئۇ بۇنداق قىلىشنى خالىمىدى. ئۇنداقتا ئۇ زادى نېمىنى خالىدى؟ ئۇلارنىڭمۇ باشقا ئىنسانلارغا ئوخشاش ئاتا قىلىنغان ئىرادىنى ئىشلىتىشىنى خالىدى. بۇنىڭ ئۈچۈن ئۇلارغا پۇرسەت بەردى. تەۋبە قىلىش ئۈچۈن مۆھلەت بەردى. شۇنداق تۇرۇپمۇ، يەنە نىفاقتا چىڭ تۇرسا، ئۇلارنى كۈتۈپ تۇرغان دەھشەتلىك ئاقىۋىتىنى كىتابىدا ئالدىن ئالا بىلدۈرۈپ قويدى. بۇنىڭغا ئوخشاش يەنە بىر مىسالنى ئىلاھىي خاھىشقا مۇناسىۋەتلىك ھالدا ئىشلىتىلگەن ئايەتلەردە كۆرۈۋېلىشقا بولىدۇ. مەسىلەن، ئۇ ئاللا خالىغان بەندىسىنى مەغپىرەت، يەنى تىلىگۈچىنى مەغپىرەت قىلىدۇ، خالىغانغا، يەنى تىلىگۈچىگە ئازاب قىلىدۇ. چۈنكى ئاللا ھەممە نەرسىگە قادىردۇر. بەقەرە، 284-ئايەت. بۇ ئايەت قادىر بولغان، ھەممە نەرسىگە كۈچى يېتىدىغان ئاللاھنىڭ بۇ كۈچىنى پىرىنسىپسىز رەۋىشتە كەلسە-كەلمەس ئىشلەتمەيدىغانلىقىغا دالالەت قىلىدۇ. بۇنى قۇرئاندىن كۆرۈۋالالايمىز. مەسىلەن، ئۇ يولدىن چىققانلاردىن باشقىسىنى ئازدۇرمايدۇ. بەقەرە، 26-ئايەت. ئۇلار ھەقتىن بۇرۇلۇپ كەتكەندىن كېيىن، ئاللا ئۇلارنىڭ دىللىرىنى ھەقتىن بۇرۇۋەتتى. سەب، 5-ئايەت. دېمىسىمۇ، يۇقىرىدىكى ئايەتتە ئۆتكەن يَغْفِرُ لِمَنْ يَشَاءُ وَيُعَذِّبُ مَنْ يَشَاءُ ئىبارىسىدىكى يەشا پېئىللىرى ئىككى ئىگىنى ئىپادىلەيدۇ. بۇ ئىككى ئىگە ئاللا ۋە ئىنساندۇر. بىر پېئىلنىڭ ئىككى ئىگىنى ئىپادىلەيدىغانلىقىدەك بۇنداق ئالاھىدە ئەھۋال ئاللانىڭ چەكسىز كۈچىنى ئىشلىتىشتىكى بىر پىرىنسىپىنىمۇ كۆرسەتمەكتە. يەنى بۇ پىرىنسىپ شۇ: ئىنسان كۈچىنى ئىشلىتىشى كېرەككى، ئاللانىڭ ياردىمىگە لايىق بولسۇن. ئاللانىڭ كۈچ-قۇدرىتىنى كەلسە-كەلمەس ئىشلەتمەيدىغانلىقىنىڭ دەلىللىرىدىن يەنە بىرى تۆۋەندىكى ئايەتتۇر. ئۇلار، نېمىشقا مۇھەممەدكە رەببى تەرىپىدىن بىر مۆجىزە چۈشۈرۈلمىدى؟ دەيدۇ. ئېيتقىنكى، ئاللا مۆجىزە چۈشۈرۈشكە ھەقىقەتەن قادىردۇر، لېكىن ئۇلارنىڭ تولىسى بىلمەيدۇ. ئەنئام، 37-ئايەت. ئايەتتە مۆجىزە چۈشۈرۈلۈشىنى تەلەپ قىلغان ئىنكارچىلارغا بېرىلگەن جاۋاب ناھايىتى ئېنىق. ئاللا مۆجىزە چۈشۈرۈشكە ھەقىقەتەن قادىر. ھەم قۇرئانىي، ھەم تارىخىي بىر رېئاللىق شۇكى، ئۇلار تەلەپ قىلغان مۆجىزە ئۇلارغا چۈشۈرۈلمىگەن. گەرچە ئايەتتە ئاللانىڭ چەكسىز قۇدرىتى تەكىتلەنگەن بولسىمۇ، ئۇلار تەلەپ قىلغان مۆجىزىنىڭ چۈشۈرۈلمەسلىكى ئەمەلىيەتتە ئۇلارغا پايدىلىق ئىدى. چۈنكى ئىلگىرىكى قەۋملەر مۆجىزە تەلەپ قىلغاندا ئۇلارغا مۆجىزە كەلگەن. بىراق ئۇلار ئىنكار قىلىشتا چىڭ تۇرغان. بۇ ئۇلارنىڭ ھالاك بولۇشىغا سەۋەب بولغان ئىدى. بۇنداق بىر ئايەتنىڭ بېشىدا ھەم ئاخىرىدا ئاللاھنىڭ قانۇنلىرىغا ئالاھىدە ئورۇن بېرىلىشى چوڭقۇر مەنىگە ئىگە. بۇنى كۆرۈپ يېتىش ئۈچۈن مەزكۇر پاراگرافنىڭ ھەممىسىنى ئۆز ئىچىگە ئالغان ئەنئام سۈرىسى 35-ئايەتتىن 38-ئايەتلىرىگىچە بىرلىكتە ئوقۇش كۇپايە. قادىر، چەكسىز قۇدرەتكە ئىگە بولۇشىغا قارىماي، قۇدرىتىنىڭ ئارقىسىدىن كېتىپ قالمايدىغان زاتنى كۆرسىتىدۇ. ئىلاھىي قۇدرەت چەكسىز ۋە مۇتلەقتۇر. شۇنىڭ بىلەن بىرگە پەرەزگە ئەمەس، مۇمكىناتقا مەنسۇپتۇر. چۈنكى مۇتلەق قۇدرەتكە ئىگە بولغان ئاللا قادىر سۈپىتى بىلەن قۇدرىتىگە مەنسۇپ ئەمەس. ئەكسىچە قۇدرىتىنىڭ ئىگىسىدۇر. ئۇ چەكسىز قۇدرىتىنى تىزگىنلىيەلەيدىغان كۈچكە ئىگە. ئۇنىڭ خالىغىنىنى خالىغان شەكىل ۋە رەۋىشتە قىلىشىغا ھېچكىم توسالغۇلۇق قىلالمايدۇ. ھېچكىم ئۇنىڭدىن ھېساب سوراش قۇدرىتىگە ئىگە ئەمەس. ئەمما ئۇ ھەممىدىن ھېساب سورايدىغان قۇدرەتكە ئىگە. شۇنداقتىمۇ ئۇ بۇ چەكسىز قۇدرەتنى كەيپىي ئىشلەتمەيدۇ. ئۇ ئۆزىنىڭ چەكسىز قۇدرىتىنى تىزگىنلەشكىمۇ قادىردۇر. ئىنسان ئۈچۈن قادىر سۈپىتى ئىشلىتىلسە بولىدۇ. بىراق، ھەر دائىم مۇقەييەت ۋە چەكلىك قۇدرەتنى بىلدۈرىدۇ. ئىنسان ھەرگىزمۇ ئەل قادىر بولالمايدۇ. ئەمما ئەل قادىرنىڭ تەجەللىسى ۋە لۇتپى ئېھسانى بىلەن قادىر بولالايدۇ. ئەگەر ئۆزىگە ئامانەت قىلىنغان قۇدرەتنى يامان يولغا ئىشلەتسە، ئۇ چەكسىز قۇدرەت ئۇنىڭ ياقىسىغا يېپىشىشقىمۇ قادىردۇر. سوئال: ئاللا شەيتانغا ئىرادە قۇدرىتى ئاتا قىلدى. شەيتان ئاللا ئاتا قىلغان بۇ قۇدرەتنى خاتا يولغا ئىشلىتىپ، ئاللاھقا ئاسىي بولدى. بۇ ئەھۋال ئاستىدىمۇ شەيتان قادىر ھېسابلىنامدۇ؟ جاۋاب: ناۋادا شەيتان مەجازىي مەنادا بولسىمۇ قادىر بولغان بولسا ئىدى، نەپسىگە قادىر بولۇپ، ئاللاھقا ئاسىي بولمىغان بولاتتى. شەيتان شەخسىيەتچىلىككە قادىر بولالمىغانلىقى ئۈچۈن ئاسىي بولدى. ئەسلىدە ئۆزىگە ئاتا قىلىنغان ئامانەتنى نىسپىي قۇدرەتنىڭ رەڭدارلىقىغا ئالدانماي، ئۇنى تىزگىنلىگەن بولسا ئىدى، دەل ئۇ چاغدا قادىر بولغان بولاتتى. نەمرۇد ۋە پىرئەۋنمۇ شۇنداق ئىدى. ئۇلارمۇ ئۆزلىرىگە ئامانەت قىلىنغان قۇدرەت بىلەن غادايدى. كۈچىنى تىزگىنلەشكە قادىر بولالمىدى. بۇنىڭ دەل ئەكسىچە، ھۆكۈمرانلىقىنىڭ رەڭدارلىقىغا ئالدىنىپ، كۈچىنىڭ تەسىرى ئاستىدا قالدى. تىزگىنلىنەلمىگەن كۈچ ئەسلىدە ئاجىزلىقتۇر. ئۇلارمۇ ئۆزلىرىدە جەملەنگەن كۈچ-قۇدرەتلىرىنىڭ ئاستىدا قېلىپ، ئېزىلىپ يوق بولدى. بىلىم، بايلىق، ھۆكۈمرانلىق، ماقام-مەنسەپ، شۆھرەت، نەپس ۋە شەيتاننىڭ قولىدا ئويۇنچۇققا ئايلانغان ئىنسانلار يۇقىرىقىلارنىڭ ئۈستىدە كۈچ ۋە قۇدرەتكە ئىگە ئەمەس، بەلكى بۇنىڭ دەل ئەكسىچە، يۇقىرىقىلار ئۇلارنىڭ ئۈستىدە كۈچ ۋە قۇدرەتكە ئىگە. ئەڭ ئاخىرقى مەزمۇن، قەدىرلىك قېرىنداشلار، جاھىلىيەت ئەھلى قەدەرچى ئىدى دېگەن بىلەن تۈگىتىمىز. ئوقۇۋاتقىنىمىز ھەسەن ئەل بەسرىنىڭكى قەدەر رىسالىسى ۋە ئۇنىڭكى شەرھىسى مۇستافا ئىسلام ئوغلى تەرىپىدىن. قەدەر رىسالىسى قەلەمگە ئېلىنغان ۋاقىتتا سۈننەت ئۇقۇمى كېيىنكى زامانلاردا ئىگە بولغان مەنىنى ئىپادىلىمىسە كېرەك. ئەل بەسرى رىسالىسىدە ئەل كىتاب ۋە سۈننە، كىتاب ۋە سۈننەت ئاتالغۇسىنىڭ ئورنىغا ئەل كىتاب ۋە رەسۇل، كىتاب ۋە رەسۇللار ئاتالغۇسىنى ئىشلەتكەن. بۇ ناھايىتى مۇۋاپىق بولغان. چۈنكى ھىجرىيە 93-يىلى دۇنياغا كېلىپ، 179-يىلى ۋاپات بولغان ئىمام مالىكمۇ سۈننە سۆزىنى ئايرىم ھالدا ئەمەس، مەدىنە ئەھلىنىڭ سۈننىتى، نەبىنىڭ سۈننىتى دېگەندەك بىرىكمە سۆزلەر ئىچىدە ئىشلەتكەن. كۈنىمىزدىكى مەنىسى كېيىنچە ئىمام شافىي تەرىپىدىن ئىستىلاھ، يەنى كەسپىي ئاتالغۇلاشتۇرۇلغان. ئەل بەسرى ئۇمەۋىيلەرنىڭ يۆلىشى بىلەن دۆلەت ئىدېئولوگىيەسىگە ئايلاندۇرۇلغان قەدەر چۈشەنچىسىنىڭ يىلتىزىنىڭ جاھىلىيەتكە ئائىت ئىكەنلىكىنى ياخشى بىلەتتى. ئۇنىڭ رىسالىسىدە تۆۋەندىكى ئايەتنى تىلغا ئېلىشى بۇنىڭ دەلىلى. ئۇلار، يەنى مۇشرىكلار، بىرەر يامان ئىشنى قىلغان چاغلىرىدا ئاتا-بوۋىلىرىمىزنىڭ، يەنى بۇ مۇشرىكلار دېگەن تىرناقنى ئاشۇ تەرجىمىگە ئاساسەن ئاشۇنداق ئاپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. تىرناقنى ئېلىۋەتسەك، ئۇلار بىرەر يامان ئىشنى قىلغان چاغلىرىدا ئاتا-بوۋىلىرىمىزنىڭ مۇشۇنداق قىلغانلىقىنى كۆرگەن ئىدۇق. ئاللا بىزنىمۇ شۇنداق قىلىشقا بۇيرۇغان، دەيدۇ. ئەراف، 28-ئايەت. ئايەتتىكى ئۈستى يېپىق ئىشارەتنى ئايەت ئۈستىدە تەپەككۇر قىلماي تۇرۇپ چۈشەنگىلى بولمايدۇ. ئاتا-بوۋىلىرىمىزنىڭ مۇشۇنداق قىلغانلىقىنى كۆرگەن ئىدۇق جۈملىسى بىلەن، ئاللا بىزنىمۇ شۇنداق قىلىشقا بۇيرۇغان جۈملىسى ئوتتۇرىسىدىكى ۋاۋ ئىزاھلىغۇچى سۈپىتىدە ئوقۇلۇشى كېرەك. بىز ئۇ ۋاۋنى دېمەككى دېگەن مەنىدە ئالدۇق. ئايەتكە ئاساسەن، مۇشرىكلار شېرىكلىرىنى مۇنداق ھىمايە قىلماقتا ئىدى: ئاتا-بوۋىلىرىمىزنىڭ ياشاش شەكلى، يەنى تۇرمۇش ئادىتى ئاللاھنىڭ قازائى قەدەرىدۇر. دېمەك، بۇنىڭ ئاللاھنىڭ ئەمرى ئىكەنلىكىگە قارىغاندا، بىزنىڭ ئۇلارنىڭ ئىزىدىن مېڭىشىمىز ناھايىتى نورمال بىر ئەھۋال. تۇنجى قەدەرچى، سېنىڭ مېنى ئازدۇرغانلىقىڭدىن ئۇلار، ئادەم ۋە ئۇنىڭ ئەۋلادىغا ۋەسۋەسە قىلىش ئۈچۈن، چوقۇم سېنىڭ توغرا يولۇڭ ئۈستىدە ئولتۇرىمەن. ئەراف، 16-ئايەت. دېگۈچى دەل ئىبلىس ئىدى. چۈنكى ئۇ ئۆزىنى ئاللاھنىڭ ئازدۇرغانلىقىنى ئىلگىرى سۈرگەن ئىدى. ئۇ مۇشۇنداق قىلىش بىلەن شەيتانلاشقان بولسا، ئادەم ئەلەيھىسسالام ئۆز خاتالىقىنىڭ مەسئۇلىيىتىنى ئېتىراپ قىلىپ تەۋبە قىلدى ۋە ئادەم بولدى. باشقىچە قىلىپ ئېيتقاندا، تاللىشىنىڭ مەسئۇلىيىتىنى رەت قىلغان شەيتان گۇناھىنىڭ بويۇنتۇرۇقىدىن قۇتۇلالمىدى. تاللىشىنىڭ مەسئۇلىيىتىنى ئېتىراپ قىلغان ئادەم ئەلەيھىسسالام تەۋبە قىلىپ، گۇناھىنى تىزگىنلىدى. شەيتاننىڭ قەدەرچىلىكى جاھىلىيەتكە ۋەكىللىك قىلىدۇ. قۇرئان بەرگەن مەلۇماتقا ئاساسلانغاندا، جاھىلىيەت مۇشرىكلىرى مۇنداق دېيەلىگۈدەك دەرىجىدە قەدەرچى ئىدى. مۇشرىكلار، ئەگەر ئاللا خالىسا ئىدى، بىز ۋە ئاتا-بوۋىلىرىمىز شېرىك كەلتۈرمەيتتۇق. ئەنئام، 148-، نەھىل، 35-ئايەتلەر. جاھىلىيەت دەۋرىنىڭ ئەرەب بەدىۋىيلىكى بىلەن قەدەر ئەقىدىسى ئوتتۇرىسىدا زىچ مۇناسىۋەت بار. چۆل ھاياتى سىزنى بىردەمدىلا قايسى خەتەرنىڭ سىزنى كۈتۈپ تۇرۇۋاتقانلىقىنى بىلگىلى بولمايدىغان دەرىجىدە خېيىم-خەتەر ۋە قىيىنچىلىق بىلەن تولغان بىر ھاياتتۇر. تۇيۇقسىز بىر يىلان چېقىۋېلىشى، توساتتىن بوران چىقىپ، ئۈستى-بېشىڭىزنى قۇم بارخانلىرى بىلەن كۆمۈۋېتىشى ۋە ياكى گۈلدۈرماما ۋە چاقماق بىپايان چۆلدە تىكەندەك يالغۇز تۇرغان سىزنى سوقۇۋېتىشى مۇمكىن. ئەسلىدە قەدەرچىلىكنىڭ ھاياتى جاپا-مۇشەققەت ئىچىدە ئۆتىدىغان ۋە مەجھۇللۇق بىلەن تولغان بىر بەدىۋى ئۈچۈن تەسەللى بېرىدىغان بىر ئالاھىدىلىكىمۇ بار ئىدى. بۇ سەۋەبتىن بىر كىشىنىڭ ئۆزىدىن نېمە ئۈچۈن ئۈستۈن ئىكەنلىكىنى بەدەۋىيلەر پۈتۈك كىتاب، پېشانىگە يېزىلغان دېگەن ئاتالغۇ بىلەن ئىزاھلاپ تەسەللى تاپاتتى. ئىقدۇل فەرىد، ئىككىنچى كىتاب، 377-بەت. بۇ جەھەتتىن ئىبن ئابدۇرراببىھ جەمئىيەتشۇناسلىق نۇقتىسىدا مۇنداق دەيدۇ: ئەرەبلەر ئىچىدە قەدەرنى قوبۇل قىلمايدىغان ھېچكىم چىقىپ باقمىغان. ئىقدۇل فەرىد، يەنە شۇ كىتابنىڭ 280-بېتىدىكەن. ئەسلىدە قازا ۋە قەدەردىن ئىبارەت بۇ ئۇقۇم قۇرئاندا ھېچبىر يەردە بۇ شەكىل ۋە مەنادا ئىشلىتىلمەيلا قالماستىن، ئۇقۇم سۈپىتىدىمۇ قۇرئاندا بۇ شەكىلدە تىلغا ئېلىنمايدۇ. بىراق، جاھىلىيەت دەۋرىدە كۈندىلىك تۇرمۇشتا ئىشلىتىلەتتى. قازا ۋە قەدەرنىڭ جاھىلىيەتتىكى مەنىسىنى تېخىمۇ ياخشى چۈشىنىش ئۈچۈن جاھىلىيەت شېئىرلىرىغا قاراپ بېقىشقا توغرا كېلىدۇ. ئانتەرە بىن شەدداد، يەنى 525-يىلدىن 615-يىلغىچە ياشىغان بىر شائىر شېئىرىدا مۇنداق دەيدۇ. تەرجىمىسى: بېشىڭغا كېلىدىغان ھادىسىلەردىن قوغدايمەن سېنى، بىراق دەپئى قىلالمايمەن سەندىن قازا ۋە قەدەرنى. يەنە ئانتەرە بەنى زۇبەيد دىيارىغا كېتىۋېتىپ، مەشۇقى ئەبلەگە مۇنداق نىدا قىلغان. تەرجىمىسى: ئى ئەبلە، ھالال بولسۇن ساڭا نېسىپ بولغان نېمەتلەر، قاچانكى دۈشمەنلىرىڭ ئۈستىگە سالسا مېنى قەدەر. قەدەر كەلىمىسىنىڭ قۇرئاندىكى بارلىق ئىشلىتىلىش شەكلى ۋە مەنىسىنى ھەقسىزلىق ۋە زۇلۇم ئاللاھنىڭ قازائى قەدىرى ئەمەس ماۋزۇسىدا بايان قىلغان ۋە بۇ كەلىمىنىڭ قۇرئاندا ئىنسانغا نىسبەت قىلىنمايدىغانلىقىنى كۆرۈپ ئۆتكەنىدۇق. جاھىلىيەتتە قەدەر قىسمەت، تەلەي، نېسىپ مەنىسىدە ئىشلىتىلەتتى. قەدەر كەلىمىسى قۇرئاندا ھېچقانداق بىر جايدا بۇ مەنىلەردە ئىشلىتىلمەيدۇ. قەدەرنىڭ كۈنىمىزدە ئاۋام ئېڭىدىكى مەنىسىمۇ قىسمەت، تەلەي، بەخت بولۇپ، بۇ مەنىلەر قۇرئاندا تەييارە، تائىر ۋە دەھىر كەلىمىلىرى بىلەن ئىپادىلەنگەن. مەسىلەن، ياسىن سۈرىسىدە ئازغۇن قەۋم بىلەن ئەلچىلەرنىڭ قەدەر چۈشەنچىسىدىكى زىتلىقنى قىسمەت، تەلەي، بەخت مەنىسىنى بىلدۈرىدىغان تائىر كەلىمىسى بىلەن ئوتتۇرىغا قويغان. ئازغۇن قەۋم ھەقىقەتكە دەۋەت قىلغۇچىلارغا، بىزگە شۇملۇق ئېلىپ كەلدىڭلار، دەيدۇ. ھەقىقەتكە دەۋەت قىلغۇچىلار، شۇملۇقۇڭلار ئۆزەڭلاردا، دەپ جاۋاب بەرمەيدۇ. نېمە دەيدۇ؟ بەختىڭلار، تەلىيىڭلار، قەدىرىڭلار تاللىشىڭلارغا باغلىقتۇر، دەپ جاۋاب بېرىدۇ. قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون. ئەلچىلەر ئېيتتىكى، شۇملۇقۇڭلار، تەلەيسىزلىكىڭلار سىلەرنىڭ تاللىشىڭلارغا مۇناسىۋەتلىكتۇر. سىلەرگە ۋەز-نەسىھەت قىلىنغانلىقى ئۈچۈن مۇشۇنداق بېشىمىزغا مۇسىبەت كەلدى، بولدى، دەپ قارامسىلەر؟ ھەرگىز ئۇنداق ئەمەس. ئەسلىدە سىلەر ھەددىدىن ئاشقۇچى قەۋمسىلەر. ياسىن سۈرىسى 19-ئايەت. قۇرئاندا ئىلاھىي ئۆلچەم، قۇرئاندا ئىلاھىي ئۆلچەم، قىممەت، مىقدار، مۇددەت، قانۇن، مىزان ۋە كۈچ مەنىسى ئىشلىتىلگەن قەدەر كەلىمىسىنى جاھىلىيەت چۈشەنچىسى ئۇنى قۇرئانىي مەنىسىدىن ئايرىپ، قايتىدىن جاھىلىيەت مەنىسىگە باغلىغان. شۇنىڭ بىلەن قۇرئان قەدەر ئۇقۇمىغا بەرگەن مەنىنىڭ ئورنىنى جاھىلىيەتتىكى مەنىسى ئالغان. بۇ جاھىلىيەتتىكى مەنىنىڭ مۇسۇلمانلار ئېڭىدا ئورۇن ئېلىشى ئۈچۈن رىۋايەت مەدەنىيىتىگە كىرگۈزۈلۈپ، ئىسلام چۈشەنچىسى ئىچىگە ئېلىپ كىرىلگەن. قەدەر ھەققىدە ئوتتۇرىغا چىققان رىۋايەتلەرنىڭ كۆپىنچىسى قۇرئاننىڭ بۇ ھەقتىكى بايانىغا زىت كېلىدۇ. بۇ خىل رىۋايەتلەر قۇرئان بىلەن بەسلىشىۋاتقاندەك تۇيغۇ بېرىدۇ. ئاۋامنىڭ چۈشەنچىسىنى شەكىللەندۈرۈشتە توقۇپ چىقىلغان رىۋايەتلەرنىڭ قۇرئان ئايەتلىرىگە قارىغاندا تەسىرىنىڭ چوڭ بولغانلىقى كىشىنى ئەپسۇسلاندۇرىدىغان ئاچچىق بىر ھەقىقەت. بۇنىڭ پسىخىك ئىجتىمائىي سەۋەبلىرى تەتقىق قىلىنىشقا تېگىشلىك ئايرىم بىر تېما. قازا ئۇقۇمىنىڭ جاھىلىيەتتىكى مەنىسىنى قۇرئان بىكار قىلغان بولۇپ، بۇ كەلىمىنى ئاتالغۇ بولۇشتىن چىقىرىپ، بىر سۆزلۈك ھالىغا كەلتۈرگەنىدى. قازا مۇخاتەبىنى مەجبۇر قىلغان ھۆكۈم، بىر نەرسىگە مەھكۇم قىلىش دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. ئىبنۇل مۇرتەزانىڭ ئەل مۇنىيە ناملىق ئەسىرىدە نەقىل قىلىنغان بىر ۋەقە قۇرئاننىڭ قازا كەلىمىسىگە بەرگەن مەنىسىنى ئەڭ يارقىن شەكىلدە كۆرسىتىپ بەرمەكتە. ھەزرىتى ئەلىگە ياشىنىپ قالغان بىر كىشى كېلىپ مۇنداق دېگەن: «ئۇنداقتا بىزنى مەجبۇر قىلغان قازا ۋە قەدەر نېمە؟» ھەزرىتى ئەلى: «ئۇ ئاللاھنىڭ ئەمرى ۋە بۇيرۇقىدۇر» دەپ جاۋاب بەرگەن ۋە تۆۋەندىكى ئايەتنى ئوقۇغان. بىسمىللا. وقضى ربك ألا تعبدوا إلا إياه. رەببىڭلار پەقەت ئۇنىڭ ئۆزىگىلا ئىبادەت قىلىشىڭلارنى بۇيرۇدى، ھۆكۈم قىلدى. ئىسرا، 23-ئايەت. ھەسەن ئەل بەسرىمۇ ھەزرىتى ئەلى بىلەن ئوخشاش چۈشەنچىدە ئىدى. ھەر ئىككىلىسى قازا ۋە قەدەرنى ئاللاھنىڭ ئەمرى ۋە نەھيى، چەكلىمىسى، ئارزۇ ۋە تەلىپى دەپ ئىزاھلىغان ئىدى. جاھىلىيەت قەدەر چۈشەنچىسىنىڭ شەكىللىنىشىدە مىسىردىن ئىرانغا، ھىندىستاندىن مېسوپوتامىيە دېلتىسىغىچە بولغان كەڭ رايونغا تەسىر كۆرسەتكەن گنوستىك ئېقىملارنىڭ مۇئەييەن رولى بولغانلىقىدا شۈبھە يوق. ۋاسىل بىن ئاتا ھەدىس سۈپىتىدە نەقىل قىلغان شۇ شۈبھىلىك رىۋايەت جاھىلىيەت قەدەر چۈشەنچىسىنىڭ بىر مەنبەسىنىڭ پارس مەدەنىيىتى ئىكەنلىكىنى كۆرسىتىپ بېرىدۇ. پارس دىيارىدىن بىر كىشى رەسۇلۇللاھنىڭ يېنىغا كەلدى ۋە مۇنداق دېدى: «ئانىسى بىلەن، ھەمشىرىسى بىلەن ۋە قىزلىرى بىلەن توي قىلغان كىشىلەرنى كۆردۈم. بۇلاردىن نېمە ئۈچۈن بۇنداق قىلىسىلەر دەپ سورىدىم. ئۇلار، بۇ ئاللاھنىڭ قازا ۋە قەدىرىدۇر دەپ جاۋاب بەردى.» شۇنىڭ بىلەن رەسۇلۇللا ئۇ كىشىگە مۇنداق دېدى: «مېنىڭ ئۈممىتىمدىنمۇ مۇشۇنداق دەيدىغان قەدەرچىلەر چىقىدۇ. ئۇلار ئۈممىتىمنىڭ مەجۇسىيلىرىدۇر.» ئەل مۇنىيە، 8-، 10-بەت ئارىسىدا. بۇنىڭ ۋە رايوندىكى باشقا ئېتىقاد ئېقىملىرىنىڭ ھەممىسىنىڭ دېگۈدەك ئوخشاش بىر تەرىپى بار ئىدى. بۇ، قۇرئان شىددەت بىلەن رەت قىلغان كاھانەت، ئالدىن ئېيتىپ بېرىش، ئىرافە ۋە يۇلتۇز پالچىلىقى ئىدى. كاھانەت ۋە يۇلتۇز پالچىلىقى ئۆزىگە ئاساس قىلغان چۈشەنچە جاھىلىيەتنىڭ قازا ۋە قەدەر ئەقىدىسى ئىدى. چۈنكى كاھىن، مۇنەججىم ۋە پالچىلار بىر كىشىنىڭ كېلەچىكى ھەققىدە بىر نەرسە دېيىش ئۈچۈن، ئۇ ئىنساننىڭ كېلەچىكى يېزىلغان بىر يەر بولۇشى كېرەك ئىدى. جاھىلىيەت كاھىن ۋە مۇنەججىملەرنىڭ قىلغان بۇ ئىشلىرى ئاللاھنىڭ ھەققىگە تاجاۋۇز ۋە غەيىبنى بىلىش مەنىسىنى بىلدۈرىدىغان بولۇپ، بۇنى مەيلى ھۆل ياكى قۇرۇق نەرسىلەر بولسۇن، ھەممىسى بىر ئىلاھىي مىزان بىلەن لەۋھۇل مەھپۇزغا يېزىلغان. ئەنئام، 59-ئايەت. ھەقىقىتى بىلەن ئارىلاشتۇرۇۋەتمەسلىك كېرەك. خۇلاسىلىگەندە، جاھىلىيەت قەدەر چۈشەنچىسى بىر ئاز ئۆزگەرتىلىپ، يۇمشىتىلىپ، ئەمەۋىلەرنىڭ يۆلىشى بىلەن قايتىدىن ئوتتۇرىغا چىقتى. قەدىرلىك قېرىنداشلار، 238-بەتكە كەلدۇق. كىتاب جەمئىي 356 بەتكەن. ئىنشائاللا، يەنە داۋاملاشتۇرۇشقا نېسىپ قىلسۇن. ئاللاھنىڭكى ئۆزىگە ئامانەت بولۇڭلار، قەدىرلىك قېرىنداشلار. تەقدىر چۈشەنچىمىز قۇرئان بويىچە ئۆزگەرتىلمەي، قۇرئانىي بولماي تۇرۇپ، تەقدىرىمىزنىڭ ئۆزگىرىشى مۇمكىن ئەمەس، جېنىم قېرىنداشلار. ئاللاھ بىزنى شەيتانىي قەدەرچىلىكتىن قۇرئانىي بولغان تەقدىر چۈشەنچىسىگە ئەكەلسۇن. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. رەھمەت قېرىندىشىم، ئاللاھ سىزدىن رازى بولسۇن.